موجود. سمن جي نگريء ۾ لاڙ جا، اتر جا جيڪي به وچولي جا جيڪي به ماڻهو آهن، اسان جي کي توهان جي محبت ملندي آهي جو اسان توهان جي آڏو ڊراما ڪندا آهيون. اسان جي پوري ٽيم جي لاء، ڀاء بلاول جي لاء، ڀاء ستار جي لاء، ڀاء خادم کوکر، خوني ماڻهو، شمع سنڌي سڀني اداڪارن سان ڏينهن رات اوجاڳا ڪري اسان توهان جي آڏو ايندا آهيون. ٻئي هٿ مٿي ڪري نعري جو جواب ڏيو، نعره حيدري! ڪو ڪيئن چوي، ڪو ڪيئن چوي، مان جوئي آهيان، سوئي آهيان. ناڪر بنديا ميري ميري نه تيري نه ميري. دنيا چار دنا دا ميلا، باقي هي مٽي the ڍيري. منهنجو ڊرامو ڪنڊن جي سيج توهان جو پنهنجو ڊرامو هو، توهان جو ئي ڪردار هو. ڀرپور تاڙيون وڄايو دلاور جي لاء ته مان هڪڙو ڊائلاگ ٻڌايان توهان کي ڪنڊن جي سيج جو. هاشم ڀاء! ماڻهن جا ولر گڏ وٺي، ستن راڄن جا ماڻهو وٺي، پنهنجي دلاور ڀاء کي مارائڻ جي لاء نڪتو آهين. هاشم ڀاء! منهنجو هي پروردگار ماء، ڀيڻ، پيء ۽ پٽ جو رشتو ٺاهي موڪليندو آهي. پر هاشم ڀاء! دوستيء جو رشتو ٺاهڻو پوندو آهي. چوندا آهن ته دوستيء جو رشتو رت جي رشتن کان وڌيڪ مضبوط هوندو آهي. وڃ! وڃي سردار شاهه زمان خان کي چئو، ستن راڄن جا سورهيه گڏ ڪري، پورن ضلعن جي پوليس گڏ ڪري، پر هن دلاور کي مارائي نه سگهندؤ. ها! وڙهي وڙهي جيڪڏهن نه ٿڪجي پئو، پيار ۾ هڪڙو سڏ ڪجو، سڀن کان اول هي دلاور نه مري ته پوء لعنت آ منهنجي زندگيء تي، ڇو ته آئون دلاور آهيان دلاور، ڪچي جو دلاور. ڀرپور تاڙيون. ايڏو سين آهي، سڀ محبوب ويٺا هو، عاشق ويٺا هو. منهنجو ڊرامو دردن جو درياء جنهن ۾ مان ملهار مستانو هيس، ان ڊرامي جي لاء ڀرپور تاڙيون وڄايو، ڇو ته توهان جو پنهنجو ڊرامو هو. اسان کي توهان جي تاڙين مان، توهان جي محبت مان خبر پوندي آهي ته توهان اسان سان ڪيتري محبت ٿا ڪيو. ٻئي هٿ مٿي ڪري تاڙيون وڄايو. عالم خان، اڄ تنهنجي در تي ملهار خان نه پر مستانو آيو آهي. مري ويو اهو ملهار خان جيڪو وحشي درندو ۽ جانور هيو. مستاني جي محبت مون کي موهي مات ڏئي ڇڏي آهي. چنڊ جي چوڏهين تاريخ تي منهنجي مستاني کي ڪنوار جيان سينگاري پنهنجي گهر ۾ ويهاري ڇڏ. جيڪڏهن تو ائين نه ڪيو ته پوء توکي خبر آهي نه.